گرو نانڪ ديو مهاراج سلوڪ جي اندر فرمائن ٿا، سلوڪ محلا پهلا، دک دارو، سک روڳ ڀيا، جا سک تام نه هوئي. چئي ٿا، اي پرماتما، توهان جي عجب قدرت آهي. چئي ٿا، دکن جي اندر بندي کي ڪيڏي مهل دارو ملي پئي ٿو. هتي دک ۽ سک جيڪي ٻه لفظ اچن ٿا، اهي ٻارهون دک ۽ سک جي ڳالهه ڪرن ٿا. چئي ٿا، دک دارو سک روڳ ڀيا. چئي ٿا، ڪئين کي ٻارهو جا سک ملدا آهن نه، پر روڳ لڳي ويندو آهي. ڪهڙو روڳ؟ توکي وسارڻ جو روڳ. سڀ کان وڏو دنيا ۾ اهو روڳ آهي ته پرماتما کي وسارڻ. ان جي صفت صلاح وسارڻ، ان جا احسان وسارڻ، سڀ کان وڏو روڳي انسان اهو آهي جيڪو پرماتما کي ڀلائي ويهي ٿو. ۽ ڀلائيندو انسان تڏهن آهي جڏهن ان کي ٻارهو جي سک سهولت آ، تيستائين پرماتما ياد ئي ناهي. ۽ جيستائين جڏهن ٻارهو جي سک سهولت هليون ٿيون وڃن نه، پوء بندو ٿي پئي ٿو دکي. پوء جڏهن دکي ٿئي ٿو نه، پوء ان کي ياد اچي ٿو پرماتما. پوء جڏهن ياد اچي ٿو نه پرماتما صاحب انهي ڳالهه کي فرمائن ٿا، چون ٿا دک دارو. چون ٿا بندي کي جڏهن ٻارهو جا دک لڳن ٿا، ٻارهو صفا دکي ٿئي ٿو، پئسو ختم ٿو ٿي وڃي، سڄي طاقت ختم ٿي ٿي وڃيس، سڄا رشتا ناتا ختم ٿا ٿي وڃن، پوء اچي ٿو تنهنجي اوٽ، پوء ان کي ملي پئي ٿو دارو. دک دارو. چون ٿا عجب تنهنجي قدرت آ، بندي کي دک ملن ٿا، پوء دارو جي ڪڍ اچي ٿو ۽ دکن جي اندر ئي دارو ملي ٿو، دک دارو. ۽ سک، سک ڇا آهي ٻارهو جا؟ چون ٿا سک روڳ ڀيا. ڪئين کي ٻارهو جون سک سهولتان ملن ٿيون، پر روڳي ٿو ٿي وڃي. روڳي ڪيئن ٿو ٿي وڃي؟ توکي وساري ڇڏي ٿو. دک دارو سک روڳ ڀيا، جا سک تام نه هوئي. چون ٿا جي اگر اصلي سک، اندر جو سک، جيڪو ڪڏهن ختم نه ٿيڻ وارو، جنهن سک پائڻ کان بعد ڪڏهن بندو دکي نه ٿيو، ڪڏهن دک اهو دک ان جي اڳيون ايندو به نه. چون ٿا جا سک تام نه هوئي. چون ٿا آتمڪ سک ڪڏهن پائي وٺي، تنهنجي نام ڌن جو سک پائي وٺي، اندرو جو سڪون ڪڏهن پائي وٺي، ان وٽ ڀلي ٻارهو جا سک ڪڏهن اچن ڪڏهن وڃن ان کي ڪائي پرواهه نه رهندي. اهو هميشه توسان جڙيل رهندو، اهو هميشه وگاس ۾، نانڪ ڀڳتا سدا وگاس، سڻيئي دوک پاپ ڪا ناس. چون ٿا اهو هميشه سکن ۾ رهندو. جا سک تام، ٻيهر ان وٽ ايندو نه تدو، جا سک تام نه هوئي. اڳتي فرمائن ٿا، چون ٿا تون ڪرتا ڪرڙا مين ناهين، جا هون ڪري نه هوئي. تون ڪرتار آن پرماتما، تون ڪرڻهار آن، مين ناهين، مان تڇ آهيان، مان تنهنجي طاقت کي بيان به نٿو ڪري سگهان، تون ايڏي وڏي اٿاهه طاقت آهين، تون ايڏو وڏو سمرٿ آهين، مين ناهين، جا هو ڪري نه هوئي، جي اگر مان ڪجهه انت پائڻ جي ڪوشش به ڪيان نه، يا تنهنجي ڪم ۾ دخل اندازي ڏيڻ جي ڪوشش به ڪيان، پوء به نٿو ڪري سگهان، تنهنجي وڏي طاقت آهي. تون ڪرتا ڪرڻا مين ناهين، جا هون ڪري نه هوئي. اڳتي اچي ٿي رهاء واري پنگتي، ڇو ته جڏهن شبد جي اندر رهاء، رهاء لفظ اچي نه، رهاء جو ارٿ آهي ٺهراء. ۽ هتي هڪڙي ٻي ويچار لازمي ٿورو ڌيان ڏجو ساڌ سنگت جي، ڪئي جڳهين تي گرو پيارا اڪ رهاء پڙهندا آهن. اڪ رهاء نه هتي رهاء آ. اڪ جيڪو آهي اهو شبد جو بند اچي ٿو ته اڪ. ان کان بعد جيڪر راء سان گڏ اچي ٿو اهو به صرف راء پڙهبو آهي. راء جو ارٿ آهي ٺهراء. ڇو ته راء جاتي اچي ٿو نه اتي ٺهراء، ٺهراء کان پهرين جيڪي پنگتي اچي ٿي اها راء واري پنگتي ايندي آهي. ان کان بعد ايندو آهي رهاء. ان جي اندر ڪيندري ڀاء سڄي شبد جو ڀاء ايندو آهي. جي اگر اسان هتي راء واري پنگتي ويچارداسي ته اها گرباڻي جي پنگتي اچي ٿي بلهاري قدرت وسيا تيرا انت نه جائي لکيا. رهاء جي سڄي شبد جو ڪيندري ڀاء ان رهاء جي پنگتي ۾ اچي ٿو، چئي ٿو، چين ٿا صاحب، چين ٿا بلهاري قدرت وسيا، اي رب جي، اي سڄي سرشٽي جي اندر، اي قدرت جي اندر وسندڙ پرماتما، تنهنجي مٿو بلهار وڃان، مان قربان وڃان، مان صدقي وڃان، تيرا انت نه جائي لکيا، تون پتي پتي ۾ وسين ٿو، مان تنهنجو انت ڪڏهن پائي نٿو سگهان، تون ڪهڙي طريقي سان سرشٽي هلائين ٿو، ڪهڙي طريقي سان بندن کي هلائين ٿو، ڪهڙي طريقي سان سڄي ڪائنات هلي ٿي، مان تنهنجو انت نٿو پائي سگهان، منهنجي ايتري اوقات ناهي. چئي ته بلهاري قدرت وسيا، تيرا انت نه جائي لکيا، رهاء، جات، سرشٽي، مهه جوت، رب جو نور. جات معنيٰ سرشٽي، جوت، رب جو نور. چئي ته سڄي سرشٽي جي اندر رب جو نور، جوت مهه جاتا، عقل ڪلا ڀرپور رهيا. چئي ته اي پرماتما! تون سڄي سرشٽي جي اندر تنهنجي جوت آهي. جوت مهي جاتا، سڀن جي اندر تون ڪرتار وسين ٿو، عقل ڪلا. تون سمپورن، هڪ حصو، سڀن جي اندر سمپورن وسين ٿو. چون ٿا حصي حصي جي اندر، ڀاء ٽڪري ٽڪري جي اندر، هر شيء جي اندر تون ڀرپور وسين ٿو. سرشٽي جي اندر تنهنجي جوت، جوت جي اندر تنهنجي سرشٽي، سڀ ۾ ڀرپور رهيا. تون سچا صاحب. اي پرماتما، تون سچ آهين. تون سچا صاحب، صفت سواليو، سهڻي، سندر. تنهنجي جيڪي صفت سال آهي نه، تنهنجا جيڪي گڻ آهن نه، تنهنجي جيڪي ڀڳتي آهي نه، اها به سهڻي آهي. اهو مٿو مٿو جي ناهي ڳالهه، اهو به اندرو جي ڳالهه آهي. جيڪي تنهنجي اندر گڻ آهن نه، اهي اهي بيان ڪرڻ جا ۽ وڏا سهڻا گڻ آهن. چوندا، تون سچا صاحب، صفت سواليو. سواليو معنيٰ سندر. جن ڪيتي، سو پار پيا. چوندا، اهو هن سنسار ساگر مان پار ٿي ويندو. هن ڀؤ ساگر مان پار ٿي ويندو. ڪير؟ جنهن ان سچي پرماتما جي سندر صفت سالا کي بيان ڪيو، پنهنجي اندر به گرهڻ ڪيو، وسايو. تون سچا صاحب، صفت سواليو، جن ڪيتي، سو پار پيا. ڪهو نانڪ ڪرتي ڪيان باتان، جو ڪڇ ڪرڻا، سو ڪر رهيا. هي نانڪ! اهو جو ڪرتار وڏو آهي، اهو جيڪو ڪري ٿو، ان جي حڪم اهو پنهنجي رضا سان ڪري ٿو، ڪنهن کان به صلاح نٿو وٺي ۽ ان جي ڪم جي اندر ڪوئي دخل اندازي، ان جي هلندڙ قدرت جي اندر ڪوئي دخل اندازي به نٿو ڪري سگهي. چئي ٿا، ڪهو نانڪ ڪرتي ڪيا ڀاتان، چئي ٿا، واهه قدرت! تنهنجي ڇا قدرت آهي، تنهنجون ڪهڙيون ڳالهيون آهن، ڪهڙي ويچار آهن، جو ڪڇ ڪرڻا، تون جيڪو ڪجهه ڪرين، سو ڪر رهيا، تون پاڻ ڪندو آن، ڪنهن کان صلاح ناهي وٺندو ۽ تنهنجي ڪم ۾ ڪوئي رڪاوٽ به نٿو آڻي سگهي.